سلام گلیں راج، شما چارگ ءَ منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ او مہروان چاروکاں، مرچی ویڈیو عادل شوہاز ءِ نوکیں البم سرا ایں۔ او مہروان چاروکاں، شما چو سرپدیں کہ عادل شوہاز ءِ نوکیں البم بھروسہ، البم نمبر 10 ءِ پوسٹر و دیریں شائع بوتگ ءَ، بلے آئی ءَ گونڈیں عید ءَ بزاں کہ کسانیں عید ءَ وتی البم ءَ ریلیز نہ کتگ ءَ۔ او نوں عادل شوہاز ءِ نوکیں البم ءَ وتی ڈیٹ داتگ کہ کجام تاریخ ءَ ریلیز بی، ما شمارا ویڈیو ءِ آخر ءَ گوشیں کہ عادل شوہاز ءِ نوکیں البم بھروسہ کجام تاریخ ءَ کدی ریلیز بی، ما شمارا ویڈیو ءِ آخر ءَ الم گوشیں، ما ویڈیو ءِ آخری ءَ الم ہمراہداری بکنیں۔ او پیسرا ما عادل شوہاز ءِ نوکیں البم ءِ شاعرانی لسٹ ءِ سرا کمو گپ جنیں، کجام کجام شاعر ءِ سوت عادل شوہاز ءَ وتی اے نوکیں البم ءِ تہا ریکارڈ کتگ اَنت۔ اور مہروان چاروکاں، بیائیں شاعرانی لسٹ ءَ ٹوٹل 19 گانا آں۔ پہلا گانا کئی ایں، آخری کئی ایں، اور کجام شاعر شمئے پسندیدہ ایں، ایشی بچاریں، پدا ویڈیو آخری ما شمارا حال دیاں کہ گڑا عادل شوہاز ءِ گانا کدی، بزاں کہ البم کدی ریلیز بی۔ بیائیں رویں برے شاعرانی لسٹ سرا۔ مہروان چاروکاں، پہلا شاعری نمیرانیں مبارک قاضی ئیگ ایں اور طرز عادل شوہاز ئیگ ایں۔ شعر چو اے وڑا ایں کہ وتی جبینا۔ دومی شاعری پسنی ءِ یک دگہ نامداریں شاعرے، پسنی ءَ چہ تعلقداری، زبیر مختار ئیگ ایں۔ شعر چو اے وڑا ایں کہ اور و ساچان۔ سیمی سوت چو اے وڑا ایں کہ دست سراہاں، رؤف رہچار ئیگ ایں۔ چارمی سوت عادل شوہاز ءِ وتی شہر ءِ بزاں کہ اورماڑہ ءِ یک شاعری ئیگ ایں، اسلم شوہاز ءِ۔ شعر چو اے وڑا ایں کہ زند تباہ کت۔ مہروان چاروکاں، پنچمی سوت اللہ منا سراج حنیف ئیگ ایں، ششمی سوت نصیب بابا ئیگ ایں و ہپتمی سوت منیر تاج ئیگ ایں۔ ہپتمی سوت چو اے وڑا ایں کہ نہ لوٹاں تئی دروگیں وفا۔ و مہروان چاروکاں، ہشتمی سوت پہ وطن وقار مہر ئیگ ایں۔ نومی سوت دلا چہ دستا ایوب گچکی ئیگ ایں و دہمی سوت زوراں دلا فیصل عزیز ئیگ ایں۔ یازدمی سوت بس کتا دوستی اوساوا ئیگ ایں۔ سینزدمی سوت چنچو لوٹاں نبیل عمر ئیگ ایں۔ چاردمی سوت سبحان اللہ عمران داؤدی ئیگ ایں۔ پانزدمی سوت تژن و شگاناں شہاب عارف ئیگ ایں۔ شانزدمی سوت، ببکشیں، پانزدمی سوت تو منی زندگی ئے ثاقب دشتی ئیگ ایں۔ شانزدمی سوت راشد بہار ئیگ ایں۔ راشد بہار ہم یک مشہوریں شاعرے، پیسرا تنویر نظر و بازیں سنگتاں ایشی ءِ سوت گوشتگ اَنت۔ ہبدمی سوت اسلم مجاہد ئیگ ایں، سوت چو اے وڑا ایں کہ گرداں چو پکیرا۔ ہژدمی سوت ساجد بلوچ ئیگ ایں، دل گمیگ ایں۔ و نوزدمی و آخری سوت دنیا ایں، عمران مہر ئیگ ایں۔ مہروان چاروکاں، عادل شوہاز ءِ اے نوکیں البم ءِ سازندہ چو اے وڑا ایں کہ 12 گانا ءِ سرا حسنین شوہاز ءَ کیبورڈ سرا کار کتگ و شش گانا ءِ سرا ذیشان البلوشی ءَ کار کتگ۔ انچو بینجو سرا بیزن بلوچ، ردم لالا عثمان و عارف حضور، بانسری راحت علی ءَ 12 گانا ءِ و خادم حسین ءَ شش گانا ءِ، ریکارڈ تنویر نظر 12 گانا ءِ، ریکارڈنگ 12 گانا ءِ سازین اسٹوڈیو آر چوک لیاری ءَ بوتا۔ و باقی شش گانا ءِ ریکارڈنگ زیمل اسٹوڈیو گولیمار کراچی ءَ بوتا۔ مہروان چاروکاں، عادل شوہاز ءِ اے نوکیں البم انشاءاللہ شمارا زنڈیں عید ءَ دست کپی و دیر نیں، زنڈیں عید ءَ کم روچ بزاں کہ یک ماہے بچتا۔ عادل شوہاز ءِ چینل ءَ الم بریں، سپورٹ بکنیں۔ و چون لگے مرچی شمارا مئے ویڈیو، مئے ویڈیو ءَ الم لائک، شیئر و کسی ءَ کہ سبسکرائب نہ کتا، پلیز چینل ءَ سبسکرائب بکنیں، پرچہ کہ مئے چینل سرا شمارا وڑ وڑیں ویڈیو گوں وتی جندے شادیں زبان ءَ دست کپی و عادل شوہاز ءِ البم شمارا زنڈیں عید ءَ انشاءاللہ تعالی دست کپی۔ ہر کجائیں وش و وشحال باتیں، بداریں وتی خیال ءَ، اللہ ءِ میاریں۔